أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا
أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك أك أك كا كو كي كا أك كي يكتبون ذكرك. وتوكل على الله وكفى بالله وكيلا. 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 وإذا ذكروا لا يذكرون. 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 وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة. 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 أو يذكر فتنفعه الذكرى. أو يذكر فتنفعه الذكرى. أو يذكر فتنفعه الذكرى. أو يذكر فتنفعه الذكرى. كلا إذا دكت الأرض دكا دكا. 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 اصلوها اليوم بما كنتم تكفرون.
اصْلَوْهَا الْيَوْمَ بِمَا كُنتُمْ تَكْفُرُونَ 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 فَوَاكِهُ وَهُم مُّكْرَمُونَ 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 كَأَنَّهُنَّ بَيْضٌ مَّكْنُونٌ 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 إِلَّا إِبْلِيسَ اسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ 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 لَقَدْ جِئْنَاكُم بِالْحَقِّ وَلَكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ كَارِهُونَ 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 لَقَدْ جِئْنَاكُم بِالْحَقِّ وَلَكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ كَارِهُونَ